توجہ ہونے لیا فرماتے ہیں، آپ، وہ، جی، مگر، یہ سب کیا ہے؟ آپ، وہ، جی، مگر، یہ سب کیا ہے؟ تم میرا نام کیوں نہیں لیتی؟ تو میاں سمجھ تے ڳئے ہوسو، بقایا اے ہے کہ دنیا دے حالات ٻہوں، ایں ٹائم پاکستان نازک صورتحال توں گزردا پئے یار، دعا کرو اڳلے چند سالاں دے وچ انشاءاللہ امید تے کافی ہے اچھے حالات تھی ویسن ایندے۔ بقایا میاں جیڑھے لوگ ٻیٹھن سارے بھرا فارن کنٹری ہے، سعودی عرب ٻیٹھن، دبئی ٻیٹھن، قطر ٻیٹھن، عمان ٻیٹھن، کینیڈا ٻیٹھن، یو کے ٻیٹھن، جتھاں وی ہن یار، دنیا دے کسی وی کونے دے ہن، انہیں نال ساریاں دعاواں ہن۔ یار تساں لڳے رہو یار، تہاݙے گھر والے ٻیٹھن اتھاں، او تہاݙے گھر دا خیال رکھی ٻیٹھن، اور تساں جیڑھی سیلری بھیجیندے وے، او آرام دے مزے نال کھاندے ٻیٹھن۔ ہک بندے کوں تے قربانی ݙیوݨی پوندی ہے، اے ݙیکھ گھنو۔ اگر تساں قربانی ݙتی پئے وے تے تہاݙے گھر والے خوشحال ہن یار اتھاں۔ تے ایہا تہاݙا احسان ہے، گھر والیاں کوں وی ایں چیز دا احسان تہاݙا منݨا چاہیدا ہے کہ تساں ہنائیں دی خاطر اے اپݨا اے زندگی اتھاں ایہو کیتی پئے وے، گزاری پئے وے، اپݨی جوانی اتھائیں لیندے پئے وے، اپݨے ٻالے ٻچے کوں چھوڑ تے اتھائیں ڳئے ٻیٹھے وے۔ تہاݙا وطن پاکستان دے اتے احسان ہے، کیوں جو احسان ایں ہے، پاکستان تہاکوں روزگار نہیں ݙے سکیا، تساں مجبور تھی تے ٻنہیں ملکیں ویندے وے یار، وطن کوں چھوڑ تے ویندے وے۔ دعا کرو یار، اساں وی آوݨ دی کوشش کریندے ودے ہیں۔